أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد وأهل بيته الطيبين الطاهرين، ولعنة الله على أعدائهم أجمعين من يومنا هذا إلى قيام يوم الدين. سامعين محترم، كن دتشي لاتي درس سلسلة مسافر رزوم أحكام كن بارين وغنشنيوت ان شاء اللہ چند مسائل بیان بت چنانچہ مسئلہ نمبر 1699 آیت اللہ سیستانی فی آپ کو کسر لوں گا گا سوچی گلا دیو مزین مدو کہ مسافر روزہ دو پہ تو باطل انجر ہے یعنی مسافر روزہ دو پہ تو باطل انجر پہ تو کھول مزین مدو اگر سفر انو روزہ دو تو اور نیما والا دو حکم مسلو معلوم گی دوا فینو دسو چی کو بھی روزو باطلین، لیکن اگر مغرب تک کھولا د حکم پو مزن میگو دوا فینو دسو چی کو بھی روزو صحیحین. مسئلہ نمبر 1691 کسل جمعت اگر گا سو چگلا دو جرو کی خواہ مسافر انجرے ہاں مسافر ان میں تو کھولا جروک یا کھولا دو جروک کی مسافر روزو باطل گو انجر ہے دو جروک اور سفر دوران انو کھو روزہ دکھ تو دو وقت بھی انو احتیاط بھی کھا بنا یا سے دسو چکو بھی روزو باطل ان. مسئلہ نمبر 1692 انو کسل جوات اگر روزہ دار پو روزہ ادخان پو ویسی زو حریل زل سفر بک دو وقت بھی انو ضروری ان کہ احتیاط بھی بنا سے کھو کھری روزو تمام بیوس اور دی صورت پہ بھی نو دے روزو بھی قضا پہ بھی آئیت پہ ضروری مین اور اگر زہر پچے سا دنو کھو سے سفر بیک دے وقت پہ بھی نو احتیاط بھی کھا بنا سے دے جاگے روزو کھولا دو پہ ان ممت خصوصاً کھو چھن لگوان سفر بھی آئی پی ارادہ بے سکتو، لیکن ہر سورہ دینو حد ترا خوش تک تھونو پچے سد دنو دنے لس چی میویار گوس پیت پین کہ دلس بھی روزہ باطل بیری یعنی حد ترا خوش تک تھونو پچے سد دنو کو روزہ باطل بھی آئی پی چیز چی ملی میکیوم روز پیت پین ورنہ یعنی اگر کھو سی حد ترا خوش تک تھونو پچے سد دنو روزہ باطل بھی آئی پی دنے چیز سکھو سے ملنگ کیوں ہنا رہنا کھوئے کا کفارو سا واجب گو آئی پین. مسئلہ نمبر 1693 اگر مسافر پو رمضان انو چاہے کھو فجر پچے سا دونوں سفر انو دکھ تک یا روزی انو یا روزی کھا دکھ تک اور سفر بھی اور زہر پچے سات دنو کھوری وطن انو تھنک یا دن جگہ چکلا کھو تھنک کہ دا جگہ بھی کھا کھو 10 دن قیام بیک سمیری اور کھو سی گا دن لسی سب اس میں دک کہ دا لسوی روزہ باطل بیا دکتو ہے یعنی روزہ باطل بیا پی چیز چی کھو ملی سکے ہمیں دک دا وقت بھی انو احتیاط پی بنایا سے ضروری ان کہ دے جائے روزو کھو دک اور دی صورت تو بھی نو دے روزو بھی قضا پو مید پیت پین یعنی زل اکھول دو بھی قضا پو دو پیت پو اور گوش پی مین اور اگر گا سو چگی چی دن لس چی ملی نو کیوں سو تو جو کی روزہ باطل بھی آدکتو ہے یعنی روزہ باطل بھی آد پی دن لس سیٹ چی خوش سی ملی نو کیوں سو تو دے وقفی نو دے جا روزو کھوئے کھا واجب مین اور ضروری ان کی قضا پو بیایت پو یعنی دے جائے روزو بھی قضا پو دک پیت پو ضروری ان. مسئلہ نمبر 1694 نکسل بوات اگر مسافر پو زہر الزلا کھری وطنی نو تھنک یا دن جگہ چی کھا تھنک کی دے جگہ بھی کھا 10 دن قیام بیک سمیری دے وقفی نو احتیاط واجب پی کھا بنایا سے دے جائے روزو باطل ان اور ضروری ان کہ دے جگہ روزو بھی قضا پو بیوس. مسئلہ نمبر 1695 نکسل بیوات مسافر
और दसु चिकपो जो कि गा हजोर ची वजह सीखा और रोजा दुख पयनवा मेरी यानी गा ओजोर ची वजह सीखा याद मुसाफिर पो रोजा दुख पयन मी दुगे गुहाना दसु चिकपो फरी रमजान इनु निमी वक़दीनु जिमा भी आयत पो और तोहद्राम फायस जायत पो और थूम आयत पो मकरूहिन وصلى الله على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم